كابتن اسلام، تحياتي ليك وتحياتي لضيوفك ولكل مشاهدي قناه النادي الاهلي في كل مكان. بعد انتهاء مباراه الاهلي وكان سبورت فوز كبير للنادي الاهلي مع النجم من نجوم مباراه اليوم ديانج، نجم من النجوم، بنقول له مبروك على ادائه. وطبعا دكتور عمرو محب هيقوم بترجمه. دكتور عمرو، بنقول له مليون مبروك على ادائك النهارده، لفت انظار كل مشجعي النادي الاهلي وكل محللين استوديو التحليلي. نقول مبروك على اول ظهور ليك، من اول دقيقه اثبت نفسه فعلا صفقه قويه للنادي الاهلي. Merci beaucoup. Tout d'abord, je remercie les staff, les supporters et mes coéquipiers. Ils m'ont beaucoup aidé pour ce sens-là. Donc, je suis trop content. Pour mon premier titularisation, je marque vraiment. Ça fait chaud au cœur. Donc, je remercie d'abord tout le staff et après mes coéquipiers et les supporters. Merci. انا بشكر جدا الجماهير، بشكر الجهاز الفني اللي قعدني عشان اشارك في اول مباراه. وطبعا حاجه زي كده حاجه تثقل قلب ان انا العب اول مباراه واجيب جون ليا، وكان ادائي كويس وبشهادتكم، وانا سعيد بده. وبشكر الجهاز الفني، بشكر الجماهير اللي ورانا، بشكر زمايلي اللي ساعدوني لاصعب المنظر ده في الملعب. كل والمباراه شغاله، كل السوشيال ميديا كان حادثهم كله على ديانج، دخل قلوب الاهلاويه من اول باص لي ما بيقطع كوره او بيسلم او بيشوط، بدا يخش قلوب الاهلاويه. Oui, c'est pas. D'abord, c'est pas donné à tout le monde de jouer dans dans les plus grands clubs d'Afrique. Donc, déjà, ils m'ont pas choisi par hasard. Donc, il faut que je m'adapte. Il faut que je sois concentré du début jusqu'à la fin. Et mes coéquipiers, les entraîneurs, les staff, ils m'aident sur ce sens. Donc, je ne fais qu'écouter. D'abord, je suis jeune. Je ne fais qu'écouter et j'applique sur le terrain. C'est juste leurs conseils. طبعا مش سهل بالنسبه لواحد زي انه يلعب في نادي كبير زي النادي الاهلي، ما دام اختاروني يبقى اكيد المفروض اكون على يعني اهل الثقه ديه، وانا مركز كويس جدا. وطبعا ده شغل الجهاز الفني معايا وزمايلي، وانا بشكرهم على النصايح، والنصايح كلها كنت بحطها في تركيزي وبركز في الملعب ومنافس الكلام يتقال لي، وانا سعيد بالاداء الذاتي. مع النادي الاهلي في بطوله افريقيا. افيك لكلوب اهلي او شامبيون افريك. Bien sûr, c'est un rêve tout d'abord. Le week-end passé, on a gagné la Super Coupe. Donc déjà, c'est l'un de mes premiers trophées majeurs. J'étais très content et très fier de mes coéquipiers, même si je n'ai pas joué. Donc on reste toujours une équipe. Donc il faut saisir sa chance et Inch'Allah, on va tout faire cette année pour moi et mes coéquipiers, les staff, les supporters. On va tout faire cette année pour... pour remporter la Ligue africaine inshallah. طبعا ده حلم كبير نحقق لقب افريقيا. الاسبوع اللي فات حققت اول لقب ليا مع النادي الاهلي، كاس السوبر، وطبعا كلنا مركزين وعايزين. ده حلم كبير بالنسبه لنا طبعا، بمجهودي، مجهود زمايلي معايا ومجهود الجماهير والجهاز الفني وشغلهم الكبير معانا. بنحاول قدر الامكان نركز ونحاول نحقق بطوله افريقيا عشان نديها جماهير. اخيرا اخر سؤال، مباراه الدوري الممتاز مع الانتاج الحربي كمان كام يوم، جماهير الاهلي برده او الاهلي كالعاده بيفوز بطوله الدوري، والاهلي او جماهيره بتعقد امال برده كبيره على الفوز بطوله الدوري المحافظة على اللقب. Oui, quand tu es déjà champion, ça c'est déjà tu attends toujours à des grands matchs, tu attends toujours à des grands matchs. Et si tu portes déjà le maillot d'un grand club comme le Al Ahly, donc tous les matchs sont des derbies, donc il faut s'attendre, il faut s'appliquer, donc il faut jouer tous les matchs à fond. Donc il faut qu'on continue sur cette lancée là. طبعا احنا طبعا حاملين لقب، فاحنا لازم ندي ادائنا كابطال. وطبعا بالنسبه لفرقه كبيره زي النادي الاهلي، كل الماتشات لازم نحقق فيها فوز، وكل الماتشات بتبقى زي ديربي، زي ماتشات قمه، لازم نحقق فيها اداء، ولازم نكون متواجدين في الملعب بشكل ايجابي ونحقق الفوز.